دام درس الثاني في الرياضيات جدع مشترك اون كومان، وهنا الترتيب هو لي زونسومبل. هذا خلال الدرس غنطرق مجموعه من المحاور. عندنا بريميرمون لي زونسومبل، هاد لي زونسومبل راه شفتوهم كلشي شفتو في لي زونسومبل. غير شنو خصنا دابا؟ غادي نقولو دوك الاخطاء اللي كنا شفنا قبل في الكوليج، كلشي شفنا، مكاينش حاجه اللي مشفناهاش في هاد لي زونسومبل. التنظيم هو اللي غادي نشوفو دابا. بالنسبة لنا غنشوفو ليزيكريتيور، حتى هي ليكريتيور سيونتيفيك، فو لافي ديجا في أو كوليج. بوغ ليزيدونتيتي غنشوفو شي حاجة جديدة، شتو كاين شي حاجة شفناها في الكوليج في الإعدادي، ودابا غادي نشوفو شي حوايج شي ليزيدونتيتي دوطر أو إيدونتيتي. دونك بوميييغمون لي زونسومبل، بوغ لي زونسومبل أول حاجة غنشوفو نطرقو بالنسبة لي زونتيي. Les nombres entiers. Donc les nombres entiers, où l'ensemble est quoi? N. Et nous l'avons fait avant, 0, 1, 2, 3, 4, etc. Donc les éléments de l'ensemble, parce qu'on a un 1 appartenant à N. C'est-à-dire qu'il y a un terme. Donc on a un 1, juste la 5e édite, qui ne fait pas le facile. تسمى اعداد صحيحه طبيعيه، هي كتسموه لي زونتي ناتوريل. دونك هادو كيتسموا زونتي، غنهضرو هنا على ناتوريل. لي زونتي ناتوريل داكور. هاد لي زونتي هادي كنسميوها ان، كاين عندنا واحد اونصوب هاد ان، ولكن كنسموها ان ايطوال. شكون هو؟ هو ان اونصومبل ان موان moins 0 qui est égal à 1, 2, 3, 4, 5, etc. Et donc, parce qu'on a droit à une étoile, parce que c'est une étoile, n ne me fait pas 0, les deux, 0. C'est pour les entiers naturels. Qui n'a pas d'autres entiers, au moins les entiers relatifs. Relatifs. Comment ? Quand dire n, c'est-à-dire, voici un ensemble, z, un ensemble. Qu'est-ce qu'on fait? Fait 0, 1, 2, 3. Qu'est-ce qu'on a là? C'est n. Et pour l'édafe à cet âge, qu'est-ce qu'on a dit? Qu'on a dit un âge de l'âge. Moins 1, moins 2, moins 3, moins 4, etc. Il y en a qui sont l'âge, ils ont dit relatif. D'accord? Nous sommes les zéphères, nous sommes les zéphères, nous sommes les ensembles. Qu'est-ce qu'on a au moment? هو زد زد إطوال. زد إطوال هي شنو؟ هي زد موان موان زيرو، هي زد اللي ما فيهاش صفر، كنحيدو فيها غير هاد الصفر. كاين زد بلس، شكون هي زد بلس؟ زد بلس هي اللي تساوي ان، صافي؟ هي من هنا لهنا، زد بلس من صفر هي تساوي زيرو، زد بلس زيرو، ان دو تروا حتى كنسميها زد بلس. كاين زد موان، شكون هي زد موان؟ هي هي موان زان، هي زيرو بعدا زيرو. Moins 1, moins 2, moins 3, moins 4, etc. Aïdad saliba. Donc, je vais vous dire Z moins, il y a une aïdad, les entiers relatifs négatifs. Je vais vous dire Z plus, c'est-à-dire les entiers relatifs positifs. Est-ce qu'on a un peu là on est sur N moins Z. Donc, on a dit qu'on a Z. On a qu'il y a N. N, il y a un juge, mais il y a Z. Il y a N. 1, 2, 3, 4, 5, etc. On a dit qu'on a. كنزيدو لهاش كنزيدو لها؟ موان زان، موان دو، موان سانك، موان سيس، موان فان، هاد الأعداد، لأن أش كنلاحظو هنا؟ كنقولو بأن هادي شكون هادي؟ هادي سي إن، وهادي زيد، داكور؟ زيد جامعة كلشي، جامعة إن، وكنزيدو لها واحد الحاجة أخرى، يعني كنقولو بأن إن إنكلو، كنقول هكا، لا نوطاسيون، هادي كتسمى إنكلو دون زيد، إنكلو يعني داخل، داكور؟
هي جزء من او هي الفرق بين هذه لونطاسيون مع هذه كتسمى ان ننتمي. هنا كنقولوا عنصر من مجموعه وهنا مجموعه مع مجموعه مفهوم. هنا ان انصومبل دون ان انصومبل، هنا ان اليمون دون ان انصومبل داكور. دونك هادشي بالنسبه للسيت. كاين غادي نشوفوا الناس اللي كتبوا غير هنا النيت. هنا هنا هادو هما لي زونتي. كاين حاجه اخرى ما كنهضروش على لي زونتي، هنا كنهضروا على لي ديسيمو. لي ديسيمو هما واحد الاعداد كي دايرين فيهم الفاصله. مثلا واحد لونسون كنسميهم زولون، دي زولون دي هكا دي سي ان لونسون دي ديسيمو. ديسيمو هي دي. دونك شنو فيها؟ فيها مثلا 1,2, 1,5, 3,7, 6,3 صيغة أخرى عندها واحد النوطاسيون باش كنكتبوها. دونك دي شوفوا معايا دي إيكال واحد لونسون فيه أ سيغ 10 بويسونس. يعني كنقدرو نكتبو على أي عدد يتقدر يتكتب أفيك كوا؟ أفيك أ أبارتونون زد et n appartenant à an. D'accord. Alors l'ensemble z, ensemble z, ensemble d, il voit que tu écris à la shape. Maintenant, je prends un mètre, des exemples. Là, on va essayer de trouver là. Des ensembles de i ensemble. Je vous mets là, 1,2. 1,2. À quoi est égal? Égal à 12 sur 10. D'accord. Donc 1,2 est égal à 12 sur 10. Il y en a un A appartenant à Z. Il y en a 10 à la puissance 1. Avec, il y en a maintenant 1623. Il y en a un qui soit 1,6. À quoi est égal à lui? Il est égal à 1,623. 23 sur quoi? Sur 10 à la puissance 3. يعني على 1000. مفهوم؟ بحال كنتي غنكتبو على 1000 هي هادي تعطينا 1623 sur 10 à la puissance 3. دونك انا نقدر نكتبو على شكل العدد. مثلا عطينا شي عدد مثلا 5. 5 كو ايتيغال؟ ايتيغال 5 sur 10 à la puissance 0. هي 5 sur 1. داكور؟ اذا اش كنستنتجو هنا بان دي اش كتجمع؟ دي نقدروا نستنتجوا منها واحد الحاجه، هي ان دي كتجمع لنا الاعداد الصحيحه الطبيعيه والاعداد النسبيه، استادير اي كومبري بالنسبه لدي كتجمع لنا لي زونتي ناتوريل اي لي زونتي غولاتيف. كاين واحد الحاجه اخرى بالنسبه لدي هي كتقدر تكتبوها على مثلا ديرنا مثلا 3.5. Donc 3,5 à quoi est égal? Est égal à 1,5 si on fait la division. Alors, le numérateur et le dénominateur, il y a le baki qui est sauvé, il y a la virgule, après les chiffres, après la virgule, ils sont finis. Yani, donc, on dit que l'adad, il y a l'adad, il y a donc, il y a Z. N inclus dans Z et inclus Z inclus dans D. D'accord. D'abord, je vois une autre des l'adad. Moi, les nombres, les ce ne sont pas des entiers. Voilà qui est un angle. Ce sont des rationnels. Des rationnels, ado. Des rationnels qui je me rends là. كي تكتبو على شكل كنوزلهم ب كي كي تيكال أ سور بي أفيك أ أبارتونون أ إي بي أبارتونون زد إي عندك بي ديفيرون دو زيرو. دونك شكون عندنا القصر يساوي هاديك دو ديمينيتور يلفو كي سوا ديفيرون دو زيرو. دونك بالنسبة لهاد الأعداد جميع الأعداد اللي كنقدرو نكتبوهم على شكل هاد الشكل أ على بي كنوزلهم بكي. مثلا 1.5
3/5e, 1 تيار، 1 تيار بالنسبة لنا هنا شوف الدربل، كاين بعض الأعداد اللي هي ماشي بالنسبة للأعداد الكسرية، مثلا هنا 1 سور 5، 1 سور 3، لا ديفيزيبيليتي كتلقى 0.3333، دونك هادو جميع الأعداد اللي عندهم الفاصلة بالنسبة كنديرو القسمة تنتمي فقط إلى كيو ولا تنتمي إلى زيد، بالنسبة لمثلا هنا 1 سور 3، 2 سيزيام، 2 5e مثلا، 1 8e مثلا، صافي، إذا هاد الأعداد شنو نقولو عليها؟ هي سكون أبيل، هي لي كنوزولها ب كي، داكور؟ كي، إذا ما تبقى كاين عندنا واحد النوع ديال الأعداد، مكندخلوهم لا في زد ولا في دي ولا في كي ولا في ار ولا في ان، اذا هاد الاعداد هادو مثلا عندنا مثلا بي، مثلا بي سور 2، مثلا موان راسين كاري 2 2، راسين كاري 2 3 سور 5، راسين كاري 2 2 سور 2، داكور هاد الاعداد هادو كلها راسين كاري 2 3 كي اعداد لا محدوده كثيره، هي اعداد ما يمكنناش نكتبوهم على شكل ا على بهاد الاعداد، كنقول لهم سون دي نومبر ايراسيونيل، نقول لهم دي نومبر، دي نومبر ايراسيونيل، دونك فاش كنجمعو لي نومبر ايراسيونيل هادو، دونك غادي نجمعو هاد دابا هاد الاعداد هما النومبر ايراسيونيل مع لي راسيونيل لي هما النومبر راسيونيل لي هما ديال كي كيعطينا ان اوتر اونسومبل، هاد الاونسومبل هذا هو هو R، سي لونسومبل كيسميوه لي نومبر ريال، هاد لي نومبر ريال هما لي كنرمزولهم ب R، دونك R جميع هاد الأعداد هادي، مثلا فيها أعداد مثلا واحد، مثلا أعداد موان سيس، أعداد نسبية، أعداد حقيقية، أعداد أعداد تنتمي إلى النومبر ديسيمال دي أنت، أعداد مثلا أعداد تنتمي إلى كي، جميع الأعداد الأخرين اللي مثلا اللي ما تنتمي إلى دي ولا مثلا راسين كاري دو دو، مثلا بي، مثلا تروا بي سور كات، هذه جميع أعداد، إذا مثلا أو إكسبونونسيال، صافي، هاد النومبر هادو كلهم كنسميوهم الاعداد الحقيقيه، اذا هادشي اللي عندنا بالنسبه لهاد لابارتي، وغادي ندوزو لابارتي ديال ليكريتور سيونتيفيك. دونك اون كونتيني افيك ليكريتور سيونتيفيك، دونك ليكريتور سيونتيفيك دونك كتكتب على شكل شكل ا، كتكتب على شكل A fois 10 à la puissance n. Avec A, il est compris entre 1 et 10. Et n, c'est ce qu'on appartient à z. Il y a un correspond négatif, un correspond positif. Je vais faire un exemple. Non exemple 3624. علاش كي كيتابعين مي هادي ليكريتور ديسيمال هادي ديالها كريتور سيونتيفيك هي 3.624 10 بويسونس، دونك عندنا شحال متحويلة تلاتة، دونك 10 بويسونس 3 مثلا 0.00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 
Donc a plus b au carré est égal à a au carré plus 2ab plus b au carré. A moins b au carré est égal à a au carré moins 2ab plus b au carré. Quand on a a au carré moins b au carré est égal à a moins b, facteur de a plus b. Miss Melina, quand on a a à la puissance 3 moins b à la puissance 3 est égal à a moins b, facteur de a au carré, plus a, b, plus b au carré. Pour a à la puissance 3, plus b à la puissance 3, est égal à a, plus b à la puissance 3, facteur de a au carré, moins a, b, plus b au carré. Pour a, plus b à la puissance 3, c'est-à-dire a, plus b, facteur de a à la puissance 3, je fais deux valeurs, mais ça te fait donc un ou un gros signe, plus b à la puissance, qu'on dit 3, plus, non, qu'on dit 3, est-ce qu'on dit 2, qu'on fait 2 à la, qu'on dit a au carré, qu'on dit 2 à la, 3 à la, qu'on juge b. Alors, tenez, 3 à a, moins le 2 à la, tu lis à la puissance 1, fois b à la puissance au carré. D'accord ? Nisbel a moins b à la puissance 3 est égal à a moins b, toujours, facteur de a à la puissance 3, pal, moins, plus, moins. B à la puissance 3. A égale à 3 a au carré b, plus 3 a b au carré. C'est tout ce qu'il y a de Nisbel à des identités remarquables. Donc, vous avez déjà vu les trois premiers. Pour Hadou, vous avez déjà vu les trois premiers. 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 Vous نكتبو مثلا A موان B نحاول شو نديرو شي مثلا X موان 3 كيف هو التقال؟ التقال A X موان X موان 3 وانا فاكتور دو 3 X او كاري 3 اخوان التقال X على بيسوس moins 3 facteur de x au carré fois 3 plus 3 facteur de x fois 3 au carré moins 3 au carré à décrire parce que tu as fait là x maintenant moins 3 facteur de x à la puissance 3 moins je vais aller là 3 c'est à dire moins 9x au carré plus 3 fois 9 il y a 27 27x moins 9 ça c'est la décrissure bien d'accord on va faire des exercices d'application.